بالمي. بيها يعني. يا وطبيبي والبعد لا ما هو حل. يا يما اريد شوقي سهران الليل معلعل، هو دوايا وطبيبي والبعد لا ما هو حل. يا يما اريد شوقي سهران ليل معلعل، هو دوايا وطبيبي والبعد لا ما هو حل. ها بس شوف شلون جاي. هذا حكي، هذا حكي محمد، حتى تعرفون حقيقة محمد شنو. طق ايدك بيدي، طق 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 طق. ما لحق. أخذنا له إلى إدارة سد الخاصة. بس شوف هاي النزله الحلوة. طبعا هذا اللي يجي سريع ما شاء الله يا رب ماكو قبل يقع على وجهه، بس شوف شوف. طبعا اليوم 11 وطالعين ان شاء الله على سد الخاصة، طبعا نتونس انا ويا اولاد عمامي ويا اخواني ان شاء الله. طبعا هسه المصور صفاء الهيبي دا يصورني، ابو مصطفى الله يحفظه ان شاء الله. بقية الافراد ان شاء الله ورانا جايين. وهذا سد الخاصة، شوفوا من السد من هنا، مكان روعه. شوف الانسيابيه مال الشارع جد حلوة. زين يعني هيجي يعني هذا بالربيع لا يعني حدث ولا حرج. والغروب فد شي هنا بهذا المكان درجه اولى، يعني ما شاء الله يا ربي. بس هناك فد نقطة امنية نعبرها، راح نقطع التصوير، بس نعبر السيطرة وان شاء الله نكمل المسير. طبعا للامانة هاي الغابات كلش حلوة، طبعا هاي غابات السد بس حرامات مشعوله. بس شوف هنا الشارع، كون هذا الشارع تجي بالربيع فد شي يعني ما بي ولا غلطه، كلش حلو. بس باعث يعني المنظر الحلو. بس ما اعرف يمكن الدولة معوزه هنا فلوس وما مبلطه، هذه تقريبا شيء تقريبا 10 امتار 15 متر ما مبلطتها، يمكن معوزين فلوس وما مبلطيها، ف يمكن محتاجين فلوس او هيك شيء. بس احنا حاليا هذا السد، طبعا للامانة عمق السد 57 متر، يقع جنوب عفوا شمال شرق كركوك. هذا السد صوره لهم ابو مصطفى، هذا ارتفاعه كلش حلو، والمي مالته بعد احلى. يعني هسه ان شاء الله راح اوافيكم المي مالته، اشوفكم اياه كل المي اللي داخل السد. ما شاء الله اكو عالم تصيد سمك داخل السد. وهذا السد طبعا انبنى سنة 2014، ابتنى هذا السد. طبعا اول شيء هو خزين مائي لمدينة كركوك، اخرى وثانيه هم من متنفس سياحي لاهل كركوك، العالم تجي تتونس على هذا المكان السد. وهذا التفريغ مالت السد، طبعا هذا السد من هنا هل تشوفون هذا هاي الفضلة مالت المي، اذا تروح عليها هسه تلقي بيها سمك. هذه زين تنزل لها من هناك كمان ذاك الطريق هيجي تدور تنزل على ذاك الجسر وتنزل. بس مكان خرافي كلش كلش حلو. زين عاشت ايدك اخويا ابو عبد الرحمن على هاي المعلومة الحلوه. اشكرك، بس هاي احلى شيء، الدولة ما قادرة اشيل هاي التلة مال التراب. صار لهم بالمرايه، هاي التلة مالت التراب ما قادر اشيلها الدوله. زين، يمكن ما ضل عندهم فلوس غاز او هيك شيء اظن. زين. يعني اظن اغلب شباب كركوك يعني ما اعتقد يعرفون هاي المعلومات ابو عبد الرحمن. والله طبعا هي هاي المعلومات مو من جيبي يعني، طبعا اكو هذا المهندس كان مالت السد، طبعا ما يحضرني الاسم مالته لان اسم كلش قديم يعني للامانه. فهو حكى لي، قال لي هذا السد كذا، هيك مواصفات السد، وابتنى بسعة تخزينيه يمكن 24,000 يمكن مليون متر مكعب يعني من المي يعني. وطبعا للامانة عليه هو يعني هم عيون مالت مي يعني فوقه من الجبل اللي فوق. زين، وهسه احنا راح هسه بس شوف هذا المكان، هسه احنا بس راح ندور كانما احنا وين؟ على المي. شوفه، شوف باع، شوف العالم تتونس وتصيد وتلعب يعني ما شاء الله يا رب. شوف احنا نروح نتونس حالنا حال العالم اللي رايحة سياحة ورايحه كذا. عالم رايحة سياحة واحنا حالنا حال العالم اللي رايحه. وهذا السد. تحياتي لكم. أجيس يا حمام وهو يسافر من أميس، والزم النبضات بيدك بالله جيس. يا حمام هو لي نور وشميس، من يسافر ودع أحبابه بسلام. يا حمام يا حمام يا حمام، بلغ أحبابي من عند السلام. يا حمام يا حمام يا حمام، بلغ أحبابي من عند السلام. خالد محمد جايب من جبل، خالد وسام جايب من جبل. صورني وانا ما ادري. يوميا يشيتون. تقلة مو تقلة. تقلة مو تقلة. هذا حلزني. خالد محمد. لا تطلع ما تشوف. خالد محمد. تفلت من عندنا عوض، تفلت احمد ارجع لي والله بعد ما يلا ياسر، يلا جا. اخر شوفني هات، شوفني هات، شوفني هات. لا واحدة سريعة، واحدة سريعة. يعجبني هذا السباح طلع تلقاه ما يرتاح. يلا نهاد، ارشد بنفسك بعد ما عليك يا ويل، ارشد بنفسك بس ايديك فوق. يلا هيا روح بنفسك. خرب ابليسك. لا خير دبك سيم سيم. يا السلام عليكم شباب، شلونكم وشلون صحتكم اخباركم؟ زين ان شاء الله. بالله عليكم شلون الاجواء؟ بالله عليكم احكوا لنا الاجواء شلونها؟ زين الله عليكم احكوا لنا الاجواء شلونها؟ ولا غلطة شيء. نهاد الحمد لله والشكر حبيبي. شلون الاجواء؟ مروان حمودي. very good، السفرة very good صراحه. السفرة very good. هسه فد لحظة ايها المتحولون، شلونكم؟ تعالوا لي جاي، شلون المي؟ والله عاشت ايدك. حلو. طبعا احنا اليوم على سد الخاصة، هاي الناس الحلوة. بابا. هذا العشاء مالتنا ان شاء الله، ننتظر التشلشل ولا البلبلة مالتها. قلت احكي كلمة ومشيت وخلتك، اعتذر. ابو عبد، هاي المكانات الراقية الحلوه، انت مشهودت لك بهذه المكانات اشكرك الحلوه. اشكرك. طلعتنا وونستنا، خلف الله عليك. وعليك. عاشت ايدك. غير مانيه. وبارك الله فيك. لا تلوك. بس بعد ما ليس شجرة، لا تهمك فلوس، اطلع. ابو عبد، هاي المكانات الحلوة والمكانات الراقية مشهودت لك انت ابو عبد. اشكرك. والله يعني مو قدامك. اشكرك. طلعتنا وونستنا ويا اولاد العم الغوالي، ها يعني هاي تسوى ملك الدنيا. الله شاهد، كفو منك ابو عبد. كفو من نصلك. طبعا ابد لا تنسون يعني ابو معتز. الطباخ العزيز، الطباخ العزيز. سفره وما بها ابو معتز حد يطبخ لنا. ما تسوى. لا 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 لا، اصبروا لي. هي اذا على الطبخ كل احنا نعرف نطبخ زين، بس النفسية لها دور بالطبخ. شو تقولون، صح لو لا؟ ابو عبد هي النكهه ترى مو بالدجاج، النكهة يم ابو معتز. عافية اللمسات الاخيرة. مصص معك بالمرق. والله انا مو قلبه طيب، حرام اذا اشتري الاكل طيب. انتم طيبين، انتم. تسلم تسلم. انت حتى لو مو طيب هم تقول طيب. لا لا. طبعا ذولاك المتحولون تا يسبحون. طبعا هذا بدنا نلعب قبل العشاء. كان اكمل الزلاطه. اي والله حتى رجلك ما توجع. ولا كل شيء. كان اكمل الزلاطه. ويا ما شاء الله ده شوابه مو كروشي. والله مو تشوف. لا ابو احمد عضلة. اسمع ابو جمعه، اصور لك والله العظيم ترى المذبح. عم صالح، انا بس قدام الكاميرا. عشان ابو معتز شاد الوزره مال الطبخ. بس تمن، بسم الله الرحمن الرحيم. بس شوف بس شوف ما شاء الله يا رب، حبه حبه. شوف شوف. طبعا تحياتي لاهل دياله. ها اللهم صل على محمد. زين، بسم الله الذي لا يضر مع اسمه. ياسر اصعد فوق. ياسر لا لا ما اريد. اصعد فوق دحي. خلي يقعدون عدل. يلا تندير. يلا حمود اقعد. عاشت يدك ابو معتز. بالعافية على ياكل. عاشوا نهاد، عاشوا. الف عافية. ابو معتز الشاي صار بعده؟ محمد. اي. مو يقعدون اثنين من اثنين مقابل اثنين يقعدون. ترى ما يكفي أربعة، ما يكفي. لا أربعة 10 نفر. احسن لازم خمسة، أربع صيانة. خمس صيانة. لا بقى شوي عود. ليش ابقى شوية؟ ابد لا تبقى ولا شوي. ولا لقمة. حتى حكه هالقمه احط بيها مي. اي والله نقعناها. بعد يا تريد؟ كلها زينات تقريبا هسه لحد هذا القياس. لا. بس من فوقها خالي. ادري والله. اعطينا حاجة. اقعد قبل اقعد. خلي هنا هنا. ايه تعال مروان افطر. افطر مروان. قوم قوم هيثم. قوم يا خالو. صالح تحول هناك خير. قوم. لا لا افطر لي جاي. اصبر. صالح افطر لي جاي. لا اقعد. هاك هناك. هاك. تعال هنا. صالح. يا تعال اقعد هنا. تعال.